رجال صالحين من قوم نوح. ہے یہاں ناو یہ ماچ صالحین تمی قوم نوح خلق شیم تن کی رجال شیم تمی اشخاص شیم پانچ لے ہسچ قوم نوح نیہ صالحین تل کیا گو دگنس دل تم یم دنیا درائی لوکو لوک بت تم نہیں منگن تو چھ ور نتراو نس بود نتراو ان سوا نہ یا ہوس اج تو ون نتراو ان دست دی نتراو ان دشا سو نتراو ان زون شا سو نتات نتراو ان بابا داؤد وانی رحم اللہ علیہم اجمعین کوئی تراو اپنے اس مگر تے تل تے اگر کوئی کسا دعوت دی یم تو اس ون ان پانچ لیک تراو اپنے اس کہ ان تے مگر انش کر منا پیغمبر صلی اللہ وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افان مات او قتل انقلبتم على عقابكم ومن ينقلب على عاقبيه فلن يضر الله شيئا. یا تو موت چھ پرت کانس انسانس خاطر کیا یا رسول صلی اللہ علیہ وسلم یہ تو موت سے ملاقات سب دے یہ تو دی موت ہوا کبھی یہ بس نہ بت پھر یہ بس نہ نافرمان یا تو یہ نافرمان تو بت پھر گس تمہیں کمی بگاڑ کر تمہیں کم کو انتظار روات نہ رب کائنات بلکہ تم چھ پنس پانس نقصان وات نہ وان ونی شکر ایمان انی موت چھ حق موت چ امبیان موت چ اولیان موت چ پرت کانس تمس کیا ون اللہ تبارک و تعالی وسیجزی اللہ الشاکرین رب پن بہترین جزا چھس بہ دون بہترین اجر چھس بہ دون بہترین نعمت چھس بہ کرن تمن مومنین یہ مات پر ایمان ان موت چ مقرر. حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ کرن بیان بدل النزول بسورة العصر بتاؤ کرسن یا رسول صلی اللہ علیہ وسلم یہ سورۃ عصر نزول گو تو ہاسو زیادہ ربس کن تسبیح کران تو ہاسو تن پر زیادہ ربس کن دعا مانگان تو ہاسو تن پر زیادہ توبہ کران یا رسول صلی اللہ علیہ وسلم عمر کیا وجہ دبن فرمو کائنات پیغمبر صلی اللہ علیہ وسلم پرت کانس نبی یس کینت کے یوان دن پرت کانس نبی یس موت بروٹ اشار یوان رب سن طرف دن مداو تتھے کن اشار دن اے یا رسول صلی اللہ علیہ وسلم تو شو ملاقات کرن موت سے تو اے لا نقصان نزول گو نا او یوان نک چت ہس جی موت سے ملاقات کر تو اے شوز بے زیاد رب سن حمد کر رب سن بڑائی کر رب سن کبریائی کر بے شوز کرن تو رب بس یہ صحابہ ان دی عقید یہ گسا سن ایک مسلمان است عقید بلکہ فرماؤ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہما لا تجعل قبری والصلاة لعن اللہ قوم انتخذوا او جعل قبور انبیائہم مساجد ام سات زندہ یش تم سات کرم دعا رب بس کن اے رب انسانین قبر مبارک انسانین قبر مبارک بناونا ایک زیارت اتنی زیارت آزائے بناونا انسان سجدے گا بناوت بلکہ یہ تو زندہ سجدے گا کیا ات بنائی زندہ کتکن کیا یہ تکناز کو منچ کرم دعا کر پیغمبر صلی اللہ علیہ وسلم پنیس رب بس کن تو کرن حضرت عائشہ بیان اشوز یو ہے خوف اشوز یو ہے دار کے اگر پیغمبر علیہ الصلات والسلام دفن کرون بدل کو جائے قبر لکھما بدن امس کنت عقید لکھما لاگن امسی پیغمبر رب بناون یم لاگن ایت درگاہ بناون یم لاگن اور گس یم لاگن امسی منگن دبن توے تو استن حجر مبارک اسمز یت مز وفات سب دے پیغمبر صلی اللہ علیہ وسلم تیت مز تو اس پیغمبر صلی اللہ علیہ وسلم دفن کرن تیت مز آئی مائتی مبارک پیغمبر صلی اللہ اللہ علیہ وسلم. عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ شراوی حدیث کرن بیان قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول صلی اللہ علیہ وسلم فرما اجعلوا فی بیوتکم فی بیوتکم صلاتکم ولا تتخذوها قبورا. اے مسلمانوں
پنن گرن مز نماز پران سنت نفل پڑھن پنن گرن مز تک گرن مز نماز پڑھن قبرستان مزن نماز کی قبرستان مزن جائز نماز کی سب پن گھر بنو قبرستان پنن گرن مز بزو مومن مسلمانو فرض نماز نی فرض پڑھ مسجد مز نفل نماز ازو پڑھن گرن مز سنت ازو پڑھن گرن مز تاکہ اگر تی گرن مز پڑھو نماز زنجو تیشو تیناز بلا قبرستان سمجھن اتن کرو قبرستان سو برابر تکیز قبرن منسن یوان نماز قبرستان منسن یوان نماز زیارتن منسن یوان نماز ولی تجعل بیوتت مقابر بے ایک روایت حوال یم پانن گھر بنائیو مقبر یم پانن گھر بنائیو قبرستان تکیز قبرستان اس منسن مسلمان اکر نماز پڑھ کیا بفرمو رسول صلی اللہ علیہ وسلم على ارض كلها مسجد تمام ارض تمام زمین میں خطر مسجد بناؤں سوائے تمہ جگہ منا کر اسلام تمام زمین چھ پیغمبر صلی اللہ علیہ وسلم خطر اخ معجز باقی پیغمبر اس خاص جگہ یوں نماز ہو اجازت دین مگر پیغمبر علیہ الصلات والسلام یت امت اس پر کر رب نے اس مہربانی زمین کس کو تو کرس نہ ہکو اس نماز پڑھ ارا ارض كلها مسجد الا الحمام والمقبر سوائے کیوں تو حمام اس مز یعنی باتھ روم اس مز نماز پڑھت کیا بے والمقبر بے کیوں تو قبرستان مز نماز پڑھت کیا باقی دنیا کس کو کی چپس پر یہ تو صاف جگہ اس اسلام من چ اجازت دتی تو ہے کیوں اتن نماز پڑھت تو چ اجازت اتن دیون پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت انس رضی اللہ تعالی عنہ راوی حدیث کرن بیان دپن یت مز وفات سب دے پیغمبر علیہ الصلات والسلام یت واری انس وفات سب دے کاس پیغمبر صلی اللہ علیہ وسلم یل متصل گو ملاقات پیغمبر صلی اللہ علیہ وسلم قال توفى من اخر ذلك اليوم وهو يوم الاثنين سوس سندروار کندو سبد وفات پیغمبر صلی اللہ علیہ وسلم سوس مسلمان ہو سندروار ان ابی قتادہ انصاری رضی اللہ تعالی عنہ صحیح بخاری حدیث نمبر 7605 حوال ابی قتادہ الانصاری رضی اللہ تعالی عنہ کرن بیان اپنا اشکر سوال پیغمبر صلی اللہ علیہ وسلم سئل عن صوم الاثنین فقال فیہ ولدت وفیہ انزل علی ایت بس یا رسول صلی اللہ علیہ وسلم پیچھو چندروار روزن روز در یاتری مسلمانو چندروار اس پیغمبر صلی اللہ علیہ وسلم روز تھوان امس پر سوال اصحاب رسول صلی اللہ علیہ وسلم فرمومس یا رسول صلی اللہ علیہ وسلم ریاسو چندروار روز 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 تھوان ان کیا وجہ ات کیا وجہ اشکرو آگئی کیا فرمومت رسول سنو واپس جواب پیغمبر صلی اللہ علیہ وسلم دیت جواب فیہ ولدت دپنس ایت مز چھ مے سب دل مز وفات یس چندروار اس اندو چھس بہ زامت اندو چھس بہ دنیا اس آمد وفیہ انزل علی اور امی روگو میں پیٹ نیزن کیا گو نیزن کلام مجید فرقان الحمید رب سی طرف وہی بے رسول صلی اللہ علیہ وسلم چندروار کیا روزن روز در وہی اندو رسول صلی اللہ علیہ وسلم زیمی تندے کیا اس میں تم روزن روز در اگر مسلمان چھنا سنتس پر عمل کر پیغمبر صلی اللہ علیہ وسلم طریقہ اس پر چھنا عمل کر تیل چھنا اندو براون عیسائی ان پر دو لیکن تم عیسیٰ علیہ السلام سن درد دشنا مناوان جازتی مسلمان بناوان یا عید ملاد ناو تھوم عید کر زیوی بیان اسلام عید الفطر عید الاضحى زید شی اسلام کرنس بیان تیمید بنو بانے کیا تو مسلمان مگر اگر وشنا رسول صلی اللہ علیہ وسلم مشد گان تمید باندھا ہندو یندو روز چن آ روز چن آسن تندو شن عید آسن
کی گو پیغمبر صلی اللہ علیہ وسلم کرن پان بیان دین روزاوس بوچس اتوار پر روز در روزان گو تل کیا چھ مسلمانن کرن اگر سنتس کن چھنین تل چھ اندر روزن روز در یہ چھ تیوہار مگر یتس بنو برتھ ڈے بنو ایگو عیسائی ہن تیوہار تم چھ کرسمس بناون اس پیز نہ اس پیز نہ اس مخالفت کرن فرمو پیغمبر صلی اللہ علیہ وسلم اس کو نپو مجھ محبت کرن خاص کر یہود نصران کو ہن دعا رہے لے زون زو سچ کمو ماز تم وے ماز اس نے اشو کی اس طریقے سے پکن کے بلکہ تین اس طریقے سے اس اپوزیشن کرے ان دوس پیغمبر صلی اللہ علیہ وسلم روز در روزان ان دو پس مسلمان ان تل روز در روزن تل پس دا ان دو میلاد مناون کے مسلمان انس رضی اللہ تعالی عنہ کرن بیان دپن اج دو ہس آئی اک زی اکھایا سوس بدن اس کر سوال تو چکا ودان کی وفات صلی اللہ علیہ وسلم صحابہ کر سوال اس کا چکا ودن ہوائی وفات سب دے پیغمبر علیہ السلام والسلام اس پر چیش دے ودان ایت پر چکا چکی ودان مگر دبن اکتا اندو ودن تک پر چھز با آل ردی ودن مگر مزید چھز بزیاد این موجو ودان کیسے ودان دکھنک ولیکی انما عبتا علی علی الوحی علی رفی علی دبنے تک پر اسمز با آل ردی ودنی مگر مزید چھز با آل موجو ودن حواد اتاوس پیغمبر علیہ الصلات والسلام کن اللہ تعالی سے طرف وہی ہے اتاوس گائیڈن اس کا سنا اس کو اس کی پتہ اسلام اس پہ سائیں خاطر کچھ چیز جو حلال سائیں خاطر کچھ چیز جو حرام مگر وہ چیز بہت زیادہ ان کو ہوا تھا سب دو بھائی وہی عشق کو کہیں کہ وہی کہ اس پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہی سلسلہ سب دو بھائی وہی کس کر اگے وہی چیز تے دین اس پہ تھا اس دن پر آج تا بیان پیغمبر صلی اللہ علیہ وسلم مگر مسلمانوں یہ چھو باقی تاس ہوئے یہ چھکے مولوی صاحب ونن عوام اس بپن چھک پیغمبر صلی اللہ علیہ وسلم اس آئے نمت ساس علوم دن پیغمبر صلی اللہ علیہ قرآن کیا ون سورۃ المائدہ حوال دین سب دو مکمل پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمو دین و ساقلن بجاک اک عمارت اتا پرتن لوجنس اک اک سیر لاشت سیر لاغنے آو پیغمبر صلی اللہ علیہ وسلم دین اچ عمارت گئی کمپلیٹ تل چی یت خالق وی شاکس مائز تکیز فرمو رسول صلی اللہ علیہ وسلم قالا لا تكذبوا علي فانه من كذب علي فليعلج النار صحیح مسلم کی ہم مسلم کے حوالے فرمائے رسول صلی اللہ علیہ وسلم آپ اس ناسا گئی جاؤ یا پھر کتی ونجاو دین کتی ونجاو اسلام یہ حق آئی پیغمبر صلی اللہ علیہ وسلم یا اتھوئی جس نے کن اپوز گنڈے جس نے کن اپوز قتل آگے جس نے فرمائے مطاس جس نے اور فرمائے رسول آس ستھائیم پن جگہ بنے فنار صحیح مسلم کے حوالے فرمائے پیغمبر صلی اللہ علیہ وسلم جس میں اپن کہا کند گئے گے جس اپو زائس میں آئیسن ونز کے یاد تھے جو تنر خطر چھو ستھائی پنن انتظار جہنم کے خطر توہی چھو مسلمان ہو توہی صحابہ واران حدیثن شرکاوٹ کران تمہن اس پائیتی اسی صحیح تلتیس کو تن بیان کرنس خبر کام آدھائس اتمنز غلط خبر فرد ونن وول یہ نہیں کاتھوی اسی صحیح کے غلط اگر میں بیان کر پگا مگز برز موشر کھڑا پیغمبر سرس مجھے یہ کاتھوس نہیں ہوگی مجھے تو مسلمانوں انتظار جہنم کے خطر اللہ تبارک و تعالی کرن بیان کلام مجید کی حوال من في السماوات والأرض الغيب إلا الله
ہے گوم نہ چھ زانان کا ربس برے نہ زمین اس مز نہ آسمان اس مز نمت ساس علوم سوال کرن والا ربس برے چھ گوم زانن کن چھ کتا ای دی امور چھ تے تر خاص تر عام تر تھے پیغمبر صلی اللہ علیہ وسلم نش وما يشعرون ايانا يبعثون دین دین دنیا درای یا رسول صلی اللہ علیہ وسلم او من چنی نی پتھری کے اس کندو تل رب کائنات قبر مس اس کندو کر اللہ تعالی کھڑا یم چن ان دو کی زانر کے کندو اس حساب رب اس نے مگر ام صاحب وفات سب دے پیغمبر صلی اللہ علیہ وسلم موت چاک مسلمان موت سچ ملاقات پرت کس کرن آج تے قوم پر حیات چھکنا یا حیات نبی یہ منصور قران مجید اس پر اعتبار ہے ربن دو انک میت و انہم میتون یا رسول سلام چتی وفات ان چبک من کے سب دے وفات تلت قوم پرن حیات چکنا یا حیات نبی صلی اللہ علیہ وسلم شاہ صحابہ نے لیکن تلاز کم صحابہ نے پر کوشر پر تلاز تم بس عربی لگ گئے تلاز انجو عربی اس ملت کے دن خاتم چھو بڑمت پاتم کوشر ہوئی پانس نش جشو بڑمت جشو بنومت یم بڑی ہوتے چیز یم بڑی ہوتے چیز ات فرمو رسول صلی اللہ علیہ وسلم اس مخناکن اپس گاڑے یا تیزو ان خطر شو جہنم النار شکرین انتظار جہنم بلکہ فرمو صحیح بخاری خوال شیط رشن ارہور حدیث نمبر عزیز عائشہ رضی اللہ تعالی عنہ چراوی حدیث بپن یہ وفات سب دے اوہ جس پیغمبر صلی اللہ علیہ وسلم عمر فاروق رضی اللہ تعالی عنہ تش تلوار اس دن برداشت سب نے یہ وان ان کے کہ وفات سب دے کاس پیغمبر صلی اللہ علیہ وسلم ان کیا ہو لیکن مستعی مزبانان کہ وفات سب دے پیغمبر صلی اللہ علیہ وسلم بطل تمیز گردن تلوار سیک مگر یہ لیے بہت نہ ہوتا نیتن بائیت مبارک اس کم سنس پیغمبر صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق لج پائے کہ عمر فاروق رضی اللہ تعالیٰ چھو یت کن ونان دپن آئی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فحمد اللہ ابا بکر و اسنا علیہ قرون رب سن حمد کن ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تو چھو مسلمان سومد بننے یل چکاہ کے دعا پر رکھنا اگر کرجی رب سن حمد تنپک پر جی درود پیغمبر صلی اللہ علیہ وسلم تنپک میں جو دعا کچھ دعا اس وہ مبن رب کری کو بول یو جی تیری تو دعا کرنو وہ رب سن حمد بڑے ہی کبری ہے تنپک درود محمد صلی اللہ علیہ وسلم تنپک پر ان دعا یہ تی مسلمان سائسی اللہ تعالیٰ کری کو بول دفن جل اللہ تعالیٰ سن حمد کرن تنپک کرن سنا رب سن تنپک کیا فرمو ہے تنپک فرمو نس على من كان يعبد على من كان يعبد محمد صلى الله عليه وسلم خوشار گسلو کو خبردار گسلو کو على من كان يعبد محمد مستعمل عبادت کران مستعمل رب سمجھان محمد صلى الله عليه وسلم جیسے صحابہ تم رب سمجھن جو عقید درست کرن مسلمان ہیں خبر کاش مجھو زیاد تیوت کرمت اتمز مجھو گولو کرن پیغمبر ہی اس محبت اس مز یما چو پیغمبر اس کرن رب اس برابر یما چو اولیان کرن پیغمبر خوتی ہو یتن مکن امت اس مز گولو نیون کرن اس سبق دیوان لکچر دیوان پوس ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت عمر فاروق بے باقین اصحاب رسول صلی اللہ علیہ وسلم توچھے سوران عقیدہ نبیت عقیدہ آئیس علمت اصحاب رسول صلی اللہ علیہ وسلم توچھے مقدس متعلق کیا شو عقیدہ اصحابا توچھے مقدس متعلق کیا عقیدہ قرمت بیان یا حیات اس متعلق اصحاب رسول صلی اللہ علیہ وسلم سوئی بیسا سنے اس کے مسلمان اس کے سوئی پارٹی چی اسلام از مزکام یا وکام ران تو مجھ مسلمان چی کام یا وکام ران من
طریقہ آئے سو یس طریقہ اس اصحاب رسول صلی اللہ علیہ وسلم یمن عقیدہ آئے سو یس عقیدہ اس اصحاب رسول صلی اللہ علیہ وسلم تکیز فرمو رسول سنو ترقفی کن امرائن بشستو منزل چیز دراؤن اقتاب اللہ رب سنس کتاب بے سنت رسول صلی اللہ علیہ وسلم اے مسلمانو انتس کالسی مضبطی سار رکھو نا امن دون چیزن پر پکو کہیں گمراہ کرن گول کرنی تو گمراہ جن ساتھ یترہی تو ہے کیوں گمراہ دیسی تاگر تو قرآن سنتریز دور رکھو وہ تو یہ پوچھ رہا دن اصحاب اصحاب رسول صلی اللہ علیہ وسلم کیا فرمو تیرا بابا کسی بیتن کیا اکید شو اسمد صحابان علا من کان یعبد محمد صلی اللہ علیہ وسلم فإن محمد قد مات یاد تھوس عبادت اس کرم پیغمبر صلی اللہ علیہ وسلم یاد تھوز پیغمبر صلی اللہ علیہ وسلم فإن محمد قد مات موتک الفاظ پر استعمال ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ قدمات تحقیق یقین یقین انڈیڈ وفات صدی پیغمبر صلی اللہ علیہ وسلم یاد تھوز عبادت اس کرن پیغمبر صلی اللہ علیہ وسلم ساتھ صدی وفات تمس آموت پیغمبر صلی اللہ علیہ وسلم مجھے عقید کت کن درست کرن مسلمان وچہ تم اچھا حوات عقید نیرن مسلمان تیل کیا صاحب عقید موت مگر حیات نہیں کیا اگر تم حیات تم چھو ربس نش سچ برزخی زندگی برزخ مطلب وار دیوار سچے وہ دنیا میں پتا کیا تم چھو ربس نش جنتن مز تون جسم مبارک چھ زمین چھ حکم دل پیغمبر صلی اللہ علیہ وسلم کی پیغمبر سکتا چھ کرو یون مبارک جسم روچی تے کن تا قیامت یون روچ اللہ تعالی سی جنتن مز مگر یاد تھے تم چھن یہ دنیا خبر کی کہ تم نو استام خبر اٹھ کر یہ دنیا اسمان میں اس یہ فرمایا پیغمبر صلی اللہ علیہ وسلم روایت چھ سنن نسائی باقی کتابن مز فرمایا پیغمبر صلی اللہ علیہ وسلم آخرت من اخ جماعت مسلمانو یم سات آب کوثر کوثر چھنا درودس پڑھن آب کوثر چائے منہ مش ست کر یاد کہ شوق سارے آب کوثر چل مسلمانو اس شوق اس چاؤن آئے پیغمبر صلی اللہ علیہ وسلم کوثر آب تم دنس تریشی آس یم سات تریش بوگر آنتی خطر پیغمبر صلی اللہ علیہ وسلم مگر سا تریش کمن عید مسلمانو گر وقید پن کیا سا کمن عید تمہیں مسلمان بنتو فرمو رسول صلی اللہ علیہ وسلم بس تریش بگر جنتین خطر پن امت خطر مگر مین اخ جماعت یہ جہنمس کن بہ کر سوال کبل یہ من رب سن فرشتہ آ نا جہنمس کن پکن بہ کر سوال یہ مین امت یور بس تریش بگر ہند خطر بہم ات جمعے تریش مگر جواب دین واپس یا رسول صلی اللہ علیہ وسلم تیت کال دنیا مز تن دین تن اسلام مگر یل تم دنیا درائے ہمو کر بدعات ہمو کر خرافات ہمو کر دینس مز اضافہ ہمو تھون سو دین کے نوز بلا ہمو بغیر شکل اسلام ہمو کر ایکسٹرا دین اس لیے ثنا سے پتہ کیا پت ہمو کوتا پر دینس مز ہرر ہمو کر بدعات اس لیے چھ مشین کو بول جہنمس کن یہ روایت کرن پان پیغمبر صلی اللہ علیہ وسلم صاحب حیات اس مگر رسول سمو کیا فرمو دبن مے دپو بو ونک تنگز نی ہو تکاز مشن پائے بدن کتے کن جواب یت کن جواب دی سورہ مائدہ کے حوالے حضرت عیسی علیہ الصلوۃ والسلام یعنی عیسی علیہ السلام اس پرشنا رو اسلام واتنو تھا دین واتنو تھا دعوت واتنو تھا سبہ دسا اے رب ش پران سورہ مائدہ کے حوالے سبہ دسا اے رب یت کال بو یمن منزوسس اتے کی دل رن یت کال بو یمن منزوسس پتہ دراوس پچھن پتہ کہ یل عیسی علیہ السلام شن پتہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم بکتر کتے بین سوال لکتے عیسیٰ علیہ السلام وینے رب اس دیا جواب دبے جیت کال بو من مز اس اس نواب بو من تا دین پاتی حضی علم دراوس نراشن پائی تم او کیا کر پیٹی نو رب چشیوان پان استا چمن سزا دیتے چیم جہنم استراو تک یا جنت استراو تک شن نتامت کیا اے رب ایشی چا پان استام یہ فرمو ٹویٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم رب لکتن جواب دی عیسیٰ علیہ السلام لکتن جواب بکے رب
کال بہ دنیا مز اس مے تیتس کالس خبر مگر دنیا مز دراس مے چھ پائی یمو کیا کور وان حدیث تل تہ دعو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مے چھ نہ پائی امو کر بدعات امو کر خرافات امو بنو سدین اس دین اس بیان کر مت پیغمبر صلی اللہ علیہ وسلم اور نتیج کیا نیر انہیں نے جہنم اس کوئن وان دل شاہ چھ علم دو پیغمبر سو امپرز نہ پانے امتی نہ رسول سو فرمو اس حدیث اس مز بہ پرز نہ وکھ ایز آئی وضو آسن ان چمکان میل امتی یوت وضو کران کھور چلان ات چلان بت چلان کلس مسا کر بہ پرز نو اہند وضو اوزار آسن چمکن یون جسم آ چمکن یپو وضو آس کورمت توائے دپ مین امتی یہ پہچان اہند وضو اوزار اہند وضو اجسام جسم حص چمکان بکر جنتس کن باقی شروع پتہ کہ کیا کور یہ سوال ہی کرنے کر بدار خرافات رسول صلی اللہ علیہ وسلم فرمائے دفع کرو دفع کرو نیو جہنم اس کن توائے مسلمان دین کہ تھی تھاون یو دین پر بیان پیغمبر صلی اللہ علیہ وسلم وجہ فرمو ابو بکر صدیق الا من کان یعبد محمد صلی اللہ علیہ وسلم یا تو اس عبادت اس کرن پیغمبر صلی اللہ علیہ وسلم فین محمد قد مات بے شک سب وفات پیغمبر صلی اللہ علیہ وسلم مزید کیا ان دفعہ ایک درست کرنے خاطر ومن کان یعبد اللہ یا تھزو اس میں عبادت کرنے تم سے رب سنز ومن کانا یعبد اللہ اس میں عبادت کرنے تم سے رب سنز فا ان اللہ حی لا يموت مگر رب کیا چھو حی ہمیشہ روزن وول ہمیشہ زندہ روزن وول تمام کائنات فنا گسن واجن مگر رب سنز بڑائی کبرائی تم سن ذات ہمیشہ روزن وول یا تو نما صابو تہد عقید اگر تی مز کھانا کران عبادت نوز بلا پیغمبر صلی اللہ علیہ وسلم یاد تم سن رب گزرو مگر اس عبادت کرن خالی اکس رب سلحی القیوم وی اس وی رسول صلی اللہ علیہ وسلم ون کی زندہ تمہن پہ وفات سپدان سہ کیا جواب دی ابا بکر صدیق کرام سہ کیا جواب دی تہس عقیدس اصحابن ہندس گوہد عقید تس وفات پہ ہک نا مدد کہین تہ کر سوائے حضرت اللہ جل شانہ و جل ذکرہ وہ عقید گھس آ تمام مسلمان تم پہ کر قرآن آیت بیان ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پن کن مات مکلوت بھی توحید کورک ایکسپلین مسلمان اور اندیز تو تلوار پتھر کن عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ امو تیون احمد ایمان اس کلام پور اندیز ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایون کے کہ نعوذ باللہ تشبہ ان دون موت سب دو پیغمبر سنسستے کیا شنو حیات و اکید تھاون بترو گردن ان کیا ہوئے اسلام اس نے سلینڈر لکوٹ آشا بوڑا ہے یہ ہوئے اس اصحاب اند اصول ان پر سلینڈر ان کے تلوار پر ان پتھر ان دب صحیح کچھ چونن ابا بکری صدی غلط فہمی مزوسوس بھی تم کیا فکر مو پائے دو ابا بکر صدی کو انکا میتن و انہم میتون سورہ زمر آیت نمبر 3 بے شک یا رسول صلی اللہ علیہ وسلم ربن چون مطلعن مجید اسمس انکا میتن بے شک یہ چا وفات چشی موت سک ملاقات کرن ان سب دن باقی من تی وفات من تی سب دن موت سک ملاقات یہ تو یہ پرنی کے ابا بکر صدی کو مجید پر داخ آیت قرآن کلام مجید سورہ عمران العمران آیت نمبر 144 کیا ہونا وما محمد الا رسول یاد تھے محمد صلی اللہ علیہ وسلم چنکہ سوائے اک رسول اک پیغمبر قد خلت من قبله الرسل بے شک ام بروٹ واریا رسول آمد شروع فرمان کلام اس مزید پنیس بے شک ام بروٹ واریا رسول آمد مگر کونسید خوطر شن ہمیز گی کیے قد خلت من قبله الرسل افا امات او قتلن قلبتم علا آقابكم اولوکو
ابو بکر صدیق خطاب کرن اصحاب رسول صلی اللہ علیہ وسلم دپن چھ اللہ تعالی چھ ونن کلام مجید اس مس پیغمبر صلی اللہ علیہ وسلم اس آخر رسول امس برو سوز ربن واریا رسول مگر کس خاطر تھو نہ ہمیش کی دنیا اس مس کی تکیاز ہمیش کی روزن واجی ذات چھ روب چھ اللہ تعالی سن صفت رب سندن صفاتن مس جس گلو کرے سو چھ کران شرک چھ شرک اک مسا اک قسم اک اس رب سندن صفاتن مس گلو کرے حیل قیوم چھ رب ہے محمد صلی اللہ علیہ وسلم اس آخر رسول ان بروٹ گزرے وارا رسول اگر من وفات سب دی او قتل یا قتل ان کر یا شہادت کرن اسلام اس پر شہید ان کر پیغمبر صلی اللہ علیہ وسلم تل بس تو بیت پھر ربس اگر تو رب چھو یہ بنمت پتی ان وفات ان سب دی موت سے ملاقات تو کس بن روز بلا بیت پھر ربس لا تھے رب چھو ان ایت مز بیت پھر گس نو ربس الا تابكم يثبت فرغسنا طلب فرغسنا رب شكن كن كه ضرر وات نه يا ثل ضرر وات نه سو پنس عقيد ضرر وات نه سو پنس پانس مگر ما پر ایمان چھنا ان تمن کیا ون پت الله تبارك وتعالى الله تبارك وتعالى کر رہے اسمس بیان وسيجز الله الشاكرين یہ میں شکر گزار بند بنی یہ مینس یت ائی مینس کلام مجید اس پہ فرمان رسول صلی اللہ علیہ وسلم پہ ایمان انن ویل بنے نا یاد تھوجو اللہ تعالی چھ شاکرین پسند تھاون شکر گزارن پسند تھاون جکن فرمو تم سات ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ توجس مسلمانن عقیدہ آسن کہ وفات سب دے پرت کمس پیغمبرس یم ہیکن تم پر مدد کرت کہ ہی دوان دمو اخ بیا حدیث اخون ہو اپ پیغمبر اخوز گزرو مد کو مس قسم یت چھ سانن اصحابن طریق یت چھ سانن صحابان عقیدہ تم اس پیغمبرن مدد خاطر پکارن کہ تم اس تم نش عقیدہ گڑن کہ تم اس تیندو ذریعہ رود مانگان کہ تم اس تیندو ذریعہ باقی مشکلات حل کرناون کہ تم اس پتہ یہ رب اس نش دراو جس میں اللہ تعالی سے جس رب سے نہیں جانتا سر مشن واسطہ دنیا سے کہ ان کے باق اقرائی حدیث یہ کرن بیان دبن دستورو ساتھ علاقات یم ساتھ یہ فتح سبدو عمر فاروق رضی اللہ تعالی عنہ سندس دورس مز یعنی فتح سبدو نا ادراو اک مرد اک ادراو اک لاش اک دبن ام سن ناس اس یز بیر یتا زیرا چھ آسن زیرا گو مسلمانو زیرا چھون مان یت پڑھن تو خنوات استا اس جنگس دوران اصحاب رسول صلی اللہ علیہ وسلم گنن یت کم زن آز بیٹس میں چھنا یتا گنن بائل بچاو خطر تم اس جنگس مز دشمن سے لڑنے خطر یت بچاو تھاوان یت پڑھ اس یت پامت آسن آتا اس منن زیرا دبن ام سن ناس یز زیر یو سانی نر خجر یت پڑھن تو خنوات استا چھ یز نس زیت یہ اس تابوتس مز اما یل تستر فتح کور پت وچ پت تابوتس مز یہ لاش یل لاش وچ پت کور مولم یہ کیا عقیدہ دپن یہ مدو اس اس ام سن جی مبارک لاش نبر کران اور پت اس اللہ تعالی اس مود ملن رب اس تراون روی یا کانتی مشکل یا ام سن لاش اس نبر کران اور ام اس اس مدد مگن رب اس کنتی اس دعا کران ام اس تی اس مگن اور اللہ تعالی اس سون مشکل کران دور اما یل لاش وچ نا عمر خط عمر فاروق رضی اللہ تعالی عنہ دپو جت کن ہز وچ اس لاش مگر ام سن ناس ہسا چھ برابر زیر ہز برابر یہ اک نر چھ آسن یہ چھ فجر چھ امس ناس امس عرب سن ز امس بندس یما چھ فلانی عقید ات کن جوڑان سولم ڈیٹیل لچس کہ یما چھ امس اللہ تعالی سن نیک سمجھ امس نش مراد پانی پور کرا جت کن ہز مسلمان رب سن دپن ولی نہ کو بنگ وچھو ان کا جواب عمر فاروق رضی اللہ تعالی عنہ وچھو گید کیا اس اصحاب رسول صلی اللہ علیہ وسلم فكتب عمر ان هذا نبي من الانبياء دوبنا جشو رب سندو انبیاء مس رب سندو پیغمبر مس رب سندو نبی مس اخ نبی اخ ولا نعرو لا تأکنو انبیاء دوبنا جشو نار چھو ایشن انبیاء نے حقل چھیڑت ایشن امن ستایت حقل کہ امن پچھ نار امد رب سند طرف حرام کرنے دے زمین اس تک چھو حق کہ رب سندن پیغمبر چھیڑ جو لے کہ دوبنا جشو اخ رب سند اخ پیغمبر اخ یا سچو رب سند اخ پیغمبر اخ مگر امرہ یا سچ اللہ تعالی سن پیغمبر میں کیا کری تے اصحابو
أمس وسنا دنيان عليه الصلاة والسلام مفسرين كرن بيان يا شو أمت إسحاق عليه السلام زبرون تكاد إسحاق عليه السلام أصبح أو پیغمبر محمد عربي صلى الله عليه وسلم دبن يا شو أسي كم از كم إسحاق عليه السلام في وقت بروت يوم پیغمبر إن زمان الله دنيان عليه الصلاة والسلام يا كرن بيان يوسف رب سن كستا صالح مگر كيا من يوسف پیغمبر أمس وسنا دنيان عليه الصلاة والسلام دبن يوسف رب سن پیغمبر وين كيا كرو ملكون واپس ابو موسى الاشعري رضي الله تعالى عنها دبن اقوسس بوس ابو موسى رضي الله تعالى عنه دبنك واپس خط دبنك جس رب سن يخشنا رب سن ولي شا رب سن پیغمبر چا مگر اتن چ ابا عمر فاروق ون يا سو رب سن پیغمبر او مزاق پیغمبر دبنك رات کت کرو تو قوم ي دفنو ان تس جاي يتنا ات قوم مس لگ پاي يشاي كد مسلمان يوس رب سن ولي يوس پیغمبر ان پیغمبر هي دت با کي تا ته کي دت رب سن رهي کي تو هي يودا کي تو صاحبان جو هتا وشس بر مسلمان اس عقيده کر پن دروس وچ يوس رب سن پیغمبر کیا فرمو اس عمر فاروق ان دبا کس جاي کرن دفن تاکہ لکن گشنا انک علم یہ کتنا دفن کرنے وے گوش اس پر کنٹرول اچھا من پن حکومت تے گشو دشویا صاحب رسول صلی اللہ علیہ وسلم بینو کیا ساتھی جن کرن کرن کس جائے دفن بے کرن رات کو دفن دفن اپنا کا حکمت از رات کو دفن کرنے دوڑ کریں اس مگر اس پے عوام وچ دب از تے اس نے توسل اس کرن وسیل پیش کرن اس مدد مگر وا کر فرائیں شی دفن پتہ وقت گزرا یوں انا راہ کس ذریعہ ربس اس مدد مانگا سہ پھلائی زی پہ لاگان تمس قبر گھن زیارت بناؤ تمس لاگ مغل توائے ونک دک رات یل گھے ان گٹ یل گھے دلیال علیہ الصلاۃ والسلام کر دفن مگر تہ دہو ور بیو شخص ور تہ بیو اصحاب ور گھس نش علم آن سہ کتن کور دفن بیس اکس روایت مز نیرن عمر فاروقن ون تہ کھنو تروہ قبر تروہ قبر کھنو اور تروہو مز ترو اکس قبر مز اور پتہ کرو قبرن لیول برابر تاکہ عوامس نبی پی یہ کتن آس پی تمہن کمن کن عقیدت گرد یہ رب سن پیغمبر توے کور اسلام بند امن منگن قرآنی مجیدن تہ کور بند امن منگن کیاز سورہ نوح حوالہ فرمو پیغمبر صلی اللہ علیہ وسلم سورہ نوح حوالہ فرمو پیغمبر صلی اللہ علیہ وسلم یس نوح علیہ السلام سد قوم اس تمہن پانچ بڑ بت سورہ نوح آیت نمبر ترو مسلمان گھن تفسیر پڑھ قرآن پتہ وچن صحیح شا کن غلط تاز ونکن امبیان منگنے ونکن اولیان منگنے ونکن تمہن منگنے یہ پی امبیا اولیا نیک چا یا بد چا بلکہ پن عقیدت کرن دن ربن طاقت کورمت اختیار دتمت کہ آیت کلام مجید مز رب دن مسے اختیار دتمت بلکہ نبی اکرم سن مس متعلق فرمو اللہ تبارک و تعالیٰ سورۃ الاعراف آیت نمبر 188 نہ چھک ژٕ علم غیبک مولک نہ چھک ژٕ نفع نقصانک مولک امیک مولک چھ سالم حضرت اللہ سورۃ جن آیت مو اکوی کے حوالہ تہ فرمو یہ رب کائناتن پتہ یم سات یہ سورۃ النور گئی نہ نازل یعنی آیت گئی ترویم یم آیت ات مز اس یہند یم الہ پانچ بت بد سوا یا گوس یاو وقت چھ کم مسلمان بکر یہ بیان بس یہ بس پانچ بت قوم نوح سورہ نوح آیت نمبر ترو تھن مسلمان یاد دپن یم ساتن یہ آیت گئی نہ نازل ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ توے شو ونن بہ ہمیشہ وچھو اصحابن تے کیا چھ تہند عقیدہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان دپن مو پرس پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح بخاری حدیث نمبر 59 شت بو کے حوالے دپن بوس کاس نش پیغمبر صلی اللہ علیہ وسلم مے پس اندر یہ پانچ بت چھنا قوم نوح ان کیا چھ یا رسول صلی اللہ علیہ وسلم ات متعلق چھ علمیت ان کم چھ اس نے ان کیا فرمو پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمونس ہا اولائی اسماء رجال صالحین من قوم نوح یہ یہاں چھ ناو یہاں چھ صالحین کمی قوم نوح خلق شیم تن کی رجال شیم تن اشخاص شیم پانچ وے ہسا چھ قوم نوح کی نی صالحین تن کیا گو دبنس دل تم یم دنیا درائی دو تو لوگ بد تم نے منگن تو چھ ون نتراون اس بود نتراون سوا نہ یا ہوس از تو ون نتراون دستا دیر
نتراون گشا صوب نتراون زنشا صوب نتراون بابا داود واني رحم الله عليهم اجمعين كون تراوك نش مغو تي تل تا اگر تو کسا داود دي يم تو اس بنن ان پانچ نه اخ تراوك نش کين تي مگر امش کر منا پیغمبر صلى الله عليه وسلم امش